حبيب شبك عم ترجع؟ لازمك شيء؟ لا لسه ما شفتك متعدد مرات هيك فايت طالع فايت طالع، لازمك شيء ساعدك بشيء يا حبيبي؟ ليش عم ترجع؟ اخذت شيء بردان شيء؟ لا عادي ولا جيب لك مي؟ لا يسلم. قلنا لك هالجاكيت من محل هنيك. ما بعرف حاسك حرامي؟ لا كنت تشتغل انت صغير حرامي شيء؟ لا عمو حرامي، شو هالحكي حرام؟ حرام ها؟ بدي اروح ما؟ روح. اب 6 ماه سالی که دو سال چه دوازه گل بداره فرنگی که برد دویدو مچانه بریه. Na avno fatura ne avno? Wap çi ne çi ya? Avno نسخه فاتورة نه. ها. اساسی گل بداره. چه تلفن داره دوی تبر یزی کریه. گشتک. باش. چند فاتورة لی بنا ساکن چویا. اوه 700 لیرو که فاتورة دایی؟ ابو قمر دوری. قمر قمر دایی. لیا؟ اوجی قمر. او چه قمر؟ لوی 1260 لیرو. قمر اوجی قمر. ده قمر بی چیز مرا. تا قمر کر مدیره من تا قمر کر چی که من هر تشتو بکر تشتو بکر بکر تا چو سقط پیدا که تا هزار تشتو ده قمر تا. نگه به فاتوره با باشه نبوش من از قمر دشینم من من تشنه دنه نزلی لحیرم. خمناکه. خمناکه سبب خمناکه. از این بنا یک از بنا از بهوی دکم تشتی تنبه. از بهوی دکم تشتی نبه اتزرار نکم سبب. تزارت جمع چه قص بها بی. لبس تشتی ده به ابي پر لا بحير. پر او پر. پر من الله من ترحیم من دوني من بس خو كلمه هديه دي فرحات بك وسيرك تشتي كيف دلا ولا عليه ما بدو. سر سليم سر تعبير لازم بنا وميدان كده. ميدان كده سر. نعم بعرف كامل لو سعيفو يقل جقمي بس مهربي لو ابنو مهرنا ابنو والله العظيم مهرو فاروج كونيو تام كي بخون جعبي خلوي فاروجي رندناش كيس جينديو يا نعم دي بمكتب غيري مكتبي وين كاسكي تنايا تي هف مسألوك هاي كي بي فكرو كري بوقني بوفتي من كي بورو كري موبني منو بوفتي من عجب هو بي چی عبا کنی به میخواد دهات تا فوتوروش محل هونی؟ آره يرام حسابا چه فوتوروه به نه حزورونکیه؟ دهات که پیش کرد خاص دبیر بکن لو چوه که پیش کن بس موقع قوسی نکریه دونم گو نیشه داده دبی خب بگیرن بس دبی خب بگیرم کو نه دو پر ما 50 یورو دوتا 50 یورو نه بس حق فروجه بی نه حق فروجه بی له؟ نه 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 إلو ولا هوا قنبر اخره وانا وانا وين وانا تعطيش بوكي مرة تاكري واكي چه؟ لو شو اكي چه فوتورو ما فوتورو دشتي هم نفروشن دكران نو گردن کم اجی واکی تغازی انا دادم ناكري يوني نو شونو مدای نکری بالمرة قنبر عزيزة بمشروط فرضه ولا تاكري ومو معك علاج خو دستی خودی نه؟ درا بافکی تا دستی خود سر من رو نکریه اقا در آب بکی تفه زوقه تفه ادبه تربیاسز توی دواره تپنجی یاری تده مت دبی حس کردن تده ها؟ تربیاسز ادبسز تده خدای قاصری آف که از خیلی بریم مانا زن کرد نعنه الواجی وره شغلی واجی وره سر سلیم من خلص رونه تجاوب من به مکتبه نبینی اصلا نه جوا خرابتر من جمعانه شغله اینو قربانه قنبر آخ آخ صبری از مکتب وارم قوتوندن. Yaw ez ê naka hesê bidim te. Tu bisebir. Ez ê ila ne'ne li te û bofkî te wînim. Yaw tu yîn, tu yîn qember nas nakê. Ê walla ila te bikim şahata şahata li vî bajarî de. Ha qember te xêr e. Birê Seydo merheba. Tu çû îşî te çû? Ez rehetim e tu çû îşî te çû? Wala ez ne bi rehetim û ne bi kêf im. Tu ne bi kêf e? Xwedê min zanî. Se tu şine be tu ji min re naxe. Te kujan rojê min re lê xistiye. Law vî layî te kerî ji kero. Ez ji mekteb qewitandim. Te qewitand? Walla ez ê ne'letê li wî hînim. Hey pêz zevan, hey ersa, hey. Ya fedî nake yara me fey nake. Ev çi tu qewitand? Te çi kir? Te tişt pê kiribû yanî? Ya walla elezîm bênamîsî min tiştik pê nekiribû. Ez tişt nebîn mana mana hut çavo kir ji te re. Hev edeb nema. Hev meliqin nema. Hev tişter vî nemavo. Tu zanê xêr e? Ê. Min 20 berî vê du hefto bi hevalekî xwe re deyn dikir. Tu zanê vê re digot çi? Vê re digot te vaya tê de rûnişti min te diye. Digot vê mal û maola gikê ê me bê. Ana li sîngî xwe jî xist ku gikê ê me bê. Gib tenê bimîne. Ez ê ne'letê li wî bînim. Tenê bimîne, xem nake. Law min vê re got tikê çû li lingî bofkî xwe xînê. Law te fehî nake. Law qe zû xwe ser te tine. Law rabî, xêlê bî. Law guhew ne îşê te ye û biqelix ji mekteb a qewitandim ji mekteb. A derketim ez ji mekteb hatim. Erê wele. Bi rastî eva ker e. Fehm nake eva ji xwe re. Wela birê Seydo ji tê xatirî te ez hez kir bîm. Wela min ê di mekteb de min ê ila pênc heqan ji te re ji hev di xelas kiro. Way tu sax be Qember. Tu sax be. Na na ez zanim. Ez ji bo xatirî min. Ji bo xatirî min. Saeta te xweş. Bes dîsa min got eyb e. Tu loyê hevalî min e. Tu loyê Seydo e. Ez tu va me herin. Em ê herin cem û tê bibînê ez ji kûçika razîtir bikim ji te re. Wallahi bêlim destî te maçikê. Ez bêlim çavî te maçikê. Birê Seydo xelas fêre day meke. Ez ne derim mekteb ortiqnî û ne pêl mekteb dinim. Na wella. Çi ye vo? Ez tu va me herin û ez ê xweşik ez ê vê re deng kim. Ji tê xatirî te. Ji vî çavî berî vî çavî ez ê herim. Çêbû. Çêbû. Saet xweş. Babam çay var. Korun korun. Emir'in Tiştek tê de heye mêjî min disekinîne. Xwedî mêjî min disekinîne. Lê tu dibê min hesabat xwendiye û min kar zerarî şirketa ez zanim û tişta ez zanim. Ê bira xareke ser derke derke wallah heş serê min de nema. Ji dû de ji pêr de ez dawixîm ez dîn bîm ez. Bavo erê min xwendiye û tu bi xwe rind zanî min çixwe elametê rind tê dihonî. Geşta re hevti derxînim. Tê bela bişuxulin. Em ê ser mesele den kirin, em ê den kirin. Ez me got ji min re tu derxîn, ez kê çû binêr. Her tişkî di vê derê de vê derê heye, ne evo jî wereqet xwe hene. Her yekê tê vê derê binirê û tê ser de derkê. Wallah çi serê min de nema. Xwedî ez orta nikanim. Ez ê te bibînim hele. Ez te bibînim. Te bînim hele tu konê çêke tu niko çêke. Bava ji te re çêkim. Û tu zanê serê min çû hişk kir. Min tişt kir serê xwe min got ez te re hevti derxim. Ez ê derxînim. Bes em ê ser şûrê xwe bin. Tê bêle ez hem bişuxulim. Em ê ser çî dekin yanî çend roja tê ve tiştê xelas kirê çend roja? Bava bes çîçkê wextê min de ez ji te re gî doğru derxînim. Fatîre û rûnê gende û heta ê solê ha ê solê hisor û ê solê berî û berî wê ji te re derxim. Ev dengî çi ye va? Ha bava Rênas ji duhu de wan dikiye. Ev dikiriye ev çi dike va? Ji te nizom bîrê fayex kiriye. Bîrê fayex kiriye. Ke bîrê fayex kirî bila biqelebî cem me here cem fayex. Ey pes zeman de ers alê. Bîrê fayexkirî. Hew ji wek wî ye. Ji ber wê ser de dêgirî. Videre nama şey gutini foyek eke nebîsim. Ez ki gut şorê wî nebîsim. Ez ki novî wî nebîsim divê malê de. Ova ورقنا جي هون ولا بس Ev giştek ewan. Tamam. Sakit korî çi darke darke. Ez jî çûyim. بس فعلا فويق تاتشتي بعد كنت فويق على ورق على ورق ترى انا استنى چوچه که تخرج دود تا خون کی کری ما چرا فویق کرسک بوفکی تا خود شو کرد سوچی. وایتمی پشت من دگرد. وایتمی پرد دامه هاجمه هبی. آرتو نل ماله برگه نکتم برگه نکتم. خلاص بیر بگه. يعني نه چوی در دیر اید بوجوری ما دوی از تم تام گنده بینه تا کوچه خوز هر گنده ببینه ای پروژی بتاده و ای تاجی ساکه. يعني خلاص انه چوی تعبیر نکریه. تم توقلی گنده دوی. نش می پرا. بس جرکی جمال در کتی اپل حسم نه هوا نمالی منه. یک غریب ما دمالک غریب دو. دغیل و نابی تمی اوه حسی بیم متمی چقاب متمی دکنی بس. نماشه توان کی بفکره هوا مال ما چو تدبن تخوت به حسة غريبة تيجي وكي فويق ماكا ام كنت عمل كنت بأس كي ببيمشا هين كاس ما حاسين از چدبم عقب تا بفكرم عقب فويق بفكرم از نكم شمول در كافم از كي ببيمشا وداري عائلة كرمونج هانا يعني أنكم هم جيم زياراتكم. عقب ببيمشا هين كاس ما حاسينه عديسو تحمل دك عدبيم زروتنا عدور دقتينا. اوه ماله دا ماما بس شمیته بس آرتو تعمل ناکم. تعامله بمرة كان ش إيه بيسترة وديسو أحس كنت بما وأستحمل دك جارك أم تحملك. معناها متجيش هفتنا فرتم حركز دار كده نار. أم جيب ركني هفتنا. تدبيني سابري شمرو تعامل دك وديسو أحس كنت بما أبي مزروتنا مولي مولي ما خارونا به. ری خلیل ایرو نفسیم پرتنگ بیا. با خودی خیر و خودی متدید. متندید باتش كيف سليم باتا والله. لو دي صوت خير الدليمة لكن مشكلتها خلصنا بيو ولا تمي دارمتين معناه مشكلتها. بس في جوري پر زحمته. پر چتنه. يعني بروستي بروستي يعني تشي سليم دو راس در كبه. مال خربينا منه والله. از چوم چوم والله. فلکی.